سدوري، سدوري. ڪير سدوري؟ ناهيان مان سدوري. سدوري مان تنهنجو پيار، تنهنجو مڙس نادر آهيان. ڇا ٿيو آ توکي؟ ايتري بي رخي ڇو ٿي ڪرين؟ جنهن سدوريء جي تون ڳولها ۾ آهين، اها مري چڪي آهي. ناهيان مان سدوري. ائين نه ڪر. وقت مون سان ڌوڪو ڪيو آ ۽ توسان به. سدوري، سڃاڻ مون کي، مان ساڳيو آهيان، تنهنجي محبت، نادر، تنهنجو مڙس. نه ڪر، نه ڪر مون سان محبت جو ذڪر. محبت جو ذڪر ۽ هي اهڙيون ڳالهيون ڪنهن غير عورت سان ڪندي توکي زيب نه ٿيون ڏين. سدوري، هي توکي ڇا ٿي ويو آهي؟ مون کي ته قسمت جي نانگ ڏنگيو، پر تون ته سالم دماغ آهين نه. جيڪي مري ويندا آهن نه، اهي واپس ناهن ايندا. ها هئي سدوري مون سان گڏ هئي. اهو وقت ويو نادر خان. اها مظلوم سدوري هاڻي مري چڪي آهي. مان ته بي رحم زماني جي زندان ۾ قيد هيس، جتي حقيقت ۽ سچائي جو خون ٿيندو آ. تون ته مون کي سمجهڻ جي ڪوشش ڪر سدوري. نه لاء مون کي هٿ. مان چوانء ٿي مون کي نه لاء هٿ. مان هڪ معصوم جي ماء آهيان ۽ ڪنهن بي درد انسان جي وني، جنهن جنهن منهنجي غريبيء کي ماتم بڻايو. مان ڪنهن شام جو پاڇو آهيان، جيڪو انڌيري ۾ گم ٿي ويندو آهي. ناهيان مان تنهنجي سدوري. ته پوء جيڪي واعدا، وچن ۽ سر جا قسم کڻڻ، اهي سڀ ڇا هيو؟ سدوري، ڇا هن زماني ۾ اهڙا به طوفان ايندا آهن، جنهن ۾ روح جدا ٿي ويندا آهن ۽ جسمن ۾ خاموشي ٿي ويندي آهي؟ اهو سڀ ڇا هيو سدوري؟ ڇا اهو تو سڀ ڪجهه وساري ڇڏيو؟ اهي ساروڙي ان کي ٻڌاء، جنهن سان تنهنجو رشتو هجي، هڪ راهه ويندڙ ناريء کي نه. محبت جون ڪوڙيون ڪهاڻيون ٻڌائي، پاڻ ڏانهن تون مون کي متوجه نه ڪر. هٽي پري ٿي منهنجي رستي کان. پهريان ئي بدناميء جو داغ منهنجو موت بڻيل آهي. ويتر مون کي بدنام نه ڪر تون. پري ٿي تان منهنجي رستي کان. ٺيڪ آ ستاري، ٺيڪ آ. مان وڃان ٿو. پر مان وري ورندس. تنهنجا نياپا کڻي. روهن مان ڪونجن سان گڏجي. سلطان اها جاچ ٿيڻ گهرجي. آئون هن ڳوٺ جي ميدان تي سخن ٿو ڪيان ته اسان جي ڳوٺ جو واهه جنهن به ڀڳو آهي، آئون ان کي هتي آڻي ان جا هٿ ڪڍيندس. سوپ سيريل سنڌ ڄائي تمام ايپيسوڊس ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.